لا تحير ما قصت بيك المحن. نزل العلم وبس افتح قلبك للموعظة. أريدك بس تهدأ. ليلة الجمعة قدمنا مقدمة تنفهم. لا تحير لا تحير ما قصت بيك المحن. خوش تصدي هذا، خوش حكاية هاي قوية. لا تحير ما قصت بيك المحن، بقلب طاهر نخزك يم الحسن. توكل بالله. عنده هم، عنده غم، عنده مشكلة، عنده دين، عنده مسجون، عنده أسير، عنده مريض. وهذا الطفل شوفوا، هذا الصغير، هذا الصبي، هذا اجى بعكازته قوة يمشي، تلقاني بالباب. قلت له ليش ما تجي المجلس؟ قال ما اقدر اجي. اخ ما تقدر تجي؟ قلت له لابو المجلس، قلت له هذا خوش الله جاب لنا يا رزق، ليش ما ناخذه ويانا بالسيارة للمجلس؟ قال ما اقدر اصعد السيارة. الله، هم خير واحد قاعدة بالسيارة وهل اجى ليلة جمعه، هذا صبي وحقه علينا. وش قدك ناس حقهم علينا. لا تحيرش ما قصت بيك المحن، يطقك مرض، يعوز، يطقك اي شيء، لا تحير. تحصرك الدنيا، تغثك الدنيا، تظلمك الدنيا، يظلموك اهل الدنيا، لا تحير. إيه لا تحيرش ما قصت بيك المحن، بقلب طاهر وإن خزك يم الحسن. ترد خطار ام الحسن تفشل لها واحد، شو تقول؟ إيه لو ثقل همك وطحت بمعضله، أبد لا تحتار سهل المسألة. بمجلس الزهرة يا المحب اقصد إله، وقلها جيتك من تعب ضيم الزمن. إيه قلها جيتك من تعب ضيم الزمن، قلها جيتك، قلها جيتك وادري يا مولاتي بيك، ما يرد خايب ذليل اللي يعتنيك، لأن جفك يكرم المعتني ليك، يا الجفوفك على العطاية تعلمن. بعد يراد لك قسم، يراد لك شفاعة، تعلم. اقسم عليها بمصاب المجتبى، قلها خادمكم محبكم، قلها خادمكم زمان متعبة. إيه تنجل همومك وهاي مجربة، تنجل همومك وهاي مجربة، ويما يمها طلباتك، يمها طلباتك يا قاصد ينقضن. بس تطب للمجلس وتهمل العين، قلها أنا عليك أقسم بالحسين. وحق هو الحسين ما تفشلك دمعة وتحلفها بالحسين. يا الله يا الله. كل احنا اصحاب حوائج، كل احنا اصحاب هموم. والله انا من شفت هذا الصبي اليوم، هذا ابو عكازات، بعد ماكو نسيت نفسي وهمومي ومشاكلي وحوائجي كلها راحت، بس شفته قدامي صورته لو واحد من اولادي لو اخوي شلون. هاي هم واحد شي يسوي بيك. اي افتح قلبك يا المحب يا الموالي. ترى بكينا هواي، ما حد نشف الدمع. هم يوم من الايام يجينا خير ينشف دموعنا، هم يوم من الايام يجينا حوك الله يحبه ورسوله وينشف دموعنا ويجبر بخاطرنا، وهاي القلوب المنكسره. كثير الهموم. التقيت بأستاذ قبل مدة خارج العراق، ببلد بعيد وبسفر بعيد. تدري شو يقول لي؟ متعلم مثقف، يقول لي: الله انتم اهل العراق الله يساعدكم. هاي كلمة من البعد. قلت له: هاي انت على البعد على الاخبار، لو تجي بنصنا تعيش شلون؟ لو تجي تشوفنا وحقك. ها هسه بعد المغرب مباشرة في بغداد في مدينة الشعلة انفجار خلى الناس أشلاء، خلى الناس أشلاء. لا تنسونهم الليلة من الدعاء والفاتحة وجرحى. ايه بس تطب للمجلس وتهمل العين، قلها انا عليك اقسم بالحسين. إيه يا الزهرة يم الحسن لا ترديني اروح انا وين، اذا تفشليني المن انطي الوجه. لو ترديني اروح انا وين، عليك دمعاتي على حسينك جرن. وبعد وداعتك الزهراء هذا القسم تريد خاطره، وهاي القضية هواي تأثر بقلب الزهراء. اقسم عليها بسهم عين الجفين. عزيزة الزهراء يجي بطران يقول لك ليش تبكي؟ إيه اقسم عليها بسهم عين الجفيل، قلها يا الزهرة علي حمل ثجيل. اي والله قلها يا الزهرة علي حمل ثجيل، يا طبيب الغيرك شاف العليل، يا طبيب الغيرك يشاف العليل، ويا جروح بغير ذكرك ينبرن. وبعد اقسم عليها اقسم، اقسم بزينب عليها ام الخدم. ليلة جمعة يا زينب. شنو الطلب؟ شنو الطلب؟ عزيز الطلب، غالي الطلب. اقسم بزينب عليها ام الخدر، الفزعتك قلها يا مولاة تنتظر شوكت، يا الزهرة من يدفنوني اريدك بالقبر. من يدفنوني اريدك بالقبر، عني تجلين النوايب لو اجن. شنقلها على زينب؟ ما يردن ما يردن مشل الشام قوة. جاوب جاوب. إيه ما يردن مشل الشام قوة، ما يردن ما يردن وليالي ليالي العز يا زينب. شوفوا شوية، شيلوا روسكم شيلوا روسكم، بعض نسوانكم وين مخلينا؟ ورا السياج. نسوانكم حاطينها بمكان ومحصنات، وش حد اللي يوصل لين؟ وهاي زينب بنت علي. ما يردن ما يردن. شل الشام قوة، ما يردن ما يردن، وليالي ليالي العز يا زينب راحن ما يردن. رقية بيوم قالت ماي اريدن ما يريدن، رخص عباس روح الهدية. هذا بيت اريد اقراه لابنائنا المقاتلين، اريد الله ينزل عليهم الحفظ والصبر والنصر والتوفيق. هذا بيت يوجع، انضم للحوائج دائما. زينب تقول خلا صوابي بالقلب يا ناس، يا أبا عبد الله. الليلة جمعة كن نطلب العون من الله، الليلة جمعة كن نطلب العون من الله. خلا صوابي بالقلب يا ناس، والله خلا بيت بيت من الزلم يا حيف. اريد صرخة منك بعد ما اقرأ لك هذا البيت. ذاك حسين راسه بطشت خلى، صيح وياي يا حسين. ذاك حسين راسه بطشت خلو، وانا الحرة العزيزة الهاشمية.